وعليكم السلام، كيف حالك؟ ٹھیک ہو؟ طبیعت صحت ٹھیک ہے؟ بار اج میچ سر اج تو کڑے سے ہیں پرسوں نہیں سر کوارٹر فائنل میچ بچا پیا اور لیگ یا کوارٹر فائنل ہے مطلب ہے کوارٹر فائنل اج میچ ہو تے انشاءاللہ میچ سو بڑی ٹیم ہے ٹف ٹیم ہے تکڑی ٹیم ہے اج ہن میچ اج انشاءاللہ میچ دے سو تے ویڈیو نال میں ویڈیو بہت چنگی تھن والی تے پلیئر سارے بیٹھے تے مزمان میچ تے स्टार्ट है ते सारी बैटिंग टूर्नामेंट का मैच है ते तो बैटिंग देखन बैटिंग में थी नहीं بیٹنگ ساری مگ گئی سات ٹارگیٹ ہے چھ اوور پیور میچ سٹارٹ ہے پہلا اوور دیکھا پہلا اوور ہے 12 سکور بالر حبیب خان دا پہ پیور ترے میں 32 سکور ہیں فیلڈنگ تے جڑے بال نہیں تھیندے ولے ویڈیو نہیں بھرندی بال نہ پا میرو تے چوتھا بار چالو ہے اکڑے چالو کراں پے محمد فیصل ترے بار تری کرنا
5 سكور کرنا ہے میچ ہار گیا سڈو نے 5 کرنا ہے 4 چھک لگ بن سارے بالر کو اور میں جیت گئے سے ہم خوش تھے پی ماشاءاللہ چنگے بالنگ کرا کے 6 بلا 11 نہیں ویتا اے تو نت سو میچ سجے دے بھی کوئی ٹیم والے کے کار کر دے نہیں کھے بھائی کیا سر دی علی ان کو جا کچی بھار والے بندے کو بچے قسم دے بندے انعام انعام اچھا وہ دی وجہ کول دے نال سکھ دے وجہ بال نہیں سکھ لینا بندہ والے دین دے ٹپس دے نال تو سا ماشاءاللہ سینئر جوان ہے سینئر ہے سب بڈے تے بندہ دے بندے بھی سکھو اچھا کو کوشش کی تو چھوڑ ماشاءاللہ صحیح تھی انشاءاللہ خیر کر مبارک بات ہے کہ میچ جیت گئے انشاءاللہ اگلے میچ اچھی کار کر دی ہو سی انشاءاللہ انشاءاللہ الحمدللہ